تون پڇين ٿي اي ڌرتي ته ڇا ڇا ڪيو آ اسان. کلي آسمان هيٺ ٻچا پاليندڙ جيجل ماء جو قسم آ اي ڌرتي ته تيل ڪڙهائي جيئن ڪڙهيا آهيون. رڙهي رڙهي رڙهيا آهيون ۽ وڙهي وڙهي وڙهيا آهيون، جليا آهيون، دکيا آهيون، رليا آهيون ۽ تنهنجي چنچل چلولاين خاطر چکيا چڙهيا آهيون ۽ تون پڇين ٿي اي ڌرتي ته ڇا ڇا ڪيو آ اسان. هي گهاڻي گهڙيل جسم اسان جا، هي ڪاتي هيٺان ڪنڌ، هي سلاخن پويان تڙپندڙ اسان جون اکيون، هي سنڌ ڪماڻي ويل جي ورڻ جا انتظار، هڪ شاعر جون اوجاڳيل اکيون، هي پرين جي پنبڙين ۾ ڀڳل آرسين جا لقا، هي سوري جا سينگار بڻيل سسڪيون ڀريندڙ اسان جون سسيون، هي پاروٿا اڇلايل کاڌا ۽ اسان جي ٻچن جو بخارو پيٽ، تنهنجي گواهي لاء گواهه رکيو آ اسان، تون پڇين ٿي اي ڌرتي! ته ڇا ڇا ڪيو اسان. هي ٽلٽي جا ڌڻي، هي سومرن جا دودا، هي شهيدن جا شاهه عنايت، هي نگر جا روپلا، هي مياڻي جا ميدان، هي سنڌو اڇلايل، آيا هي قاضي ۽ مهدي ۽ ماٺيڻي سندا وجود اسان جا. هي توسان لوح ازل جا وچن، هي ڪکن پکن ۽ بکن پيٽن جون ڪٿائون، هي جلالي ۾ آيل جلالي بابا، هي الستي ۽ مستي ۾ درازن جا سچ، هي ليهور جي بازار ۾ وڪاڻيل عزتون، هي مدهوش اکين جا الاريل ادائون ۽ صدين جي صدائن جي ٻکن ۾ ستل قيامتون اٿلائي پٿلائي ڇڏيون اسان ۽ تون پڇين ٿي اي ڌرتي ته ڇا ڇا ڪيو اسان. هي شڪارپور جو شيخ، هي ڀڙڀاڳ ڀٽن جو باغي، هي لاڙڪاڻي لاٿل سسيون، هي ٽوڙي جا ڦٽڪا، هي قرآن پاڪ جا منظوم ترجما، هي مڪلي ستل وجود ۽ اسين، هي ڀالوا جا رکيل ڀرم او سائين. هي ڀالوا جا رکيل ڀرم او سائين، هي ڪيچ سندا پيچ اسان جا، هي درواڙن جون ڪهاڻيون، هي دلوراء جون دلبريون، هي فلاڻي جا سنڌ ڦيرا، هي جيجل ماء جي پيرن تي هٿن جا تحفا، هڪ نياڻي کي ست پاڪ ڪتابن جا درجا، ها اسان ئي ته ڏنا آهن. ها اسان ئي ته ڏنا آهن اسان ۽ تون پڇين ٿي اي ڌرتي ته ڇا ڇا ڪيو آ اسان.